امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن۔ ہر بندے تے واجب ہے آمین آکھݨا۔ صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد وعجل فرج قیم آل محمد۔ صلوات بلند آواز نال پڑھو چا۔ اللہم زیادہ دیر نہیں پڑھنا، کافی دیر دا ٻیٹھا۔ بزرگ دی پڑی وچھائی ہے، بھرا ہن، میں لڳا ونڄاں ہا۔ میں تہاکوں شبیر دے خون دا ہک معجزہ سݨویندا ہاں۔ میں قصیدہ نہیں پڑھدا۔ کلیاں ٻہہ کے، گھر اچ ٻہہ کے، سنی ہے شیعہ انصاف کریں، جیندے خون دا ایݙا معجزہ ہوئے۔ جیڑھے بزرگ چہرے میݙے سامݨے ٻیٹھن، انہاں کوں اے ڳالھیں یاد ہوسن۔ بزرگ پڑھدے ہن جو پتہ ہیوے شبیر دے قتل دی خبر مدینے پہنچی کیویں ہئی۔ تیݙی توجہ ہوئی تاں تیݙی ہنج آ ویسی۔ منت ترلا ہے کوئی نہ۔ جیں بندے میݙے اتے احسان کر کے جیندی ہائے نکلنی ہے، نہ نکلے۔ میں اکبر دے بابے کوں راضی کرنا ہے، بندے راضی کرنے نہیں۔ شبیر دے قتل دی خبر مدینے کیویں پہنچی؟ بزرگ پڑھدے ہن، اکبر دے بابے دے قتل دی خبر مدینے شبیر دے پالتو کبوتراں پہنچائی ہے۔ انہاں کوں اے ڳالھیں یاد ہن، اوندی میں پہلے آکھے ہائے نکل ویسی۔ زوراں نال کوئی نہیں روا سڳدا۔ 28 رجب، اکبر دے بابے وطن چھوڑے تاں بادشاہ حسین دے یہ پالتو کبوتر نال ہن۔ ٻدھے ہوئے احرام ترٹے، کبوتر نال۔ ݙیکھی میݙے آلے پاسے ہنج ڄاݨے تے مسافرۂ شام بی بی ڄاݨے۔ ݙو کوں کربلا آئن۔ چھیویں دی دیگر دا پاݨی بند ہے۔ سوکڑ آلیو، شبیر دیاں دھیاں دا پاݨی بند نہیں ہویا، بلکہ کبوتراں دا ہی نال ہوئے۔ ڈھیر سݨی ٻیٹھے، توں تھکا ٻیٹھے۔ 7 محرم دے ݙینہہ اکبر دے بابے انہاں کبوتراں کوں کیتے آزاد۔ شبیر آکھے، کبوترو، پاݨی بند ہوئے تاں میݙا تے میݙیاں دھیاں دا۔ شبیر آکھے، میں تہاکوں آزاد کیتے، ونڄو دریا دے کنارے پاݨی پیو، داݨے چڳو۔ اݙے نی صحرا اچ آ ٻیٹھن، چنجیاں چنجی پا کے آہدے ہن، اللہ ڄاݨے کیہو جہے مسلمان ہن۔ انہاں دے جانور پیندے پئے ہن، شبیر دیاں دھیاں تسیاں ٻیٹھیاں ہن۔ اللہ تہاݙا بھلا کرے، اللہ تہاݙا بھلا۔ جیڑھا لفظ میں ہݨ آہدا پیاں نا، اپݨیاں ماواں بھیݨیں سئیݨیں واسطے آہدا پیاں۔ جیڑھا انہاں دے پردے دے پاسے غلط نگاہ ݙیہدے، شمر دا پتر ہے۔ عقیدے آلا ذاکر ہاں، عقیدے آلے ذاکر دا پتر ہاں۔ تیسرے پشت تے شبیر دی مداح خوانی کریندیاں، نسل برباد ہووے جیڑھا شبیر دے ذکر اچ ݙو نمبری کریندا ہے۔ ذکر دی عزت دی قسم ہے۔ وت بھیݨ دے کول آیا ٻیٹھے، شبیر آہدا ٻیٹھے، بھیݨ، 10 محرم دیگر دے ویلے میں مارا ویساں، میݙے کبوتراں دا رکھیں توں خیال۔ اللہ تیݙا بھلا کرے، اللہ تیݙا بھلا کرے۔ 10 محرم دی فجر ہوئی، اکبر لتھا، کبوتر تسے۔ میں پہلے آکھیا میں ہکو معجزہ پڑھداں۔ عباس دے بازو قلم ہوئے، کبوتر تسے۔ شبیر 6 مہینیاں دے سپاہی دی لاش چا کے خیمے دے بوہے تے آہدا کھڑے، اصغر دی ماں، پتر سنبھال، پاݨی پی آیا ای۔ کبوتر تسے، کہیں دی ہائے نکلی ہے، کہیں دی نہیں نکلی۔ حسین دے ذاکر ڈھیر سارے ٻیٹھن۔ لفظ ہک ݙکھا جیہاں کر کے تے سجا کے آکھݨا چاہنداں۔ اے لفظ میرا نہیں، بسم اللہ دا ثواب ہووے سلطان الذاکرین ݙاݙے احمد بھائی بھٹی کوں۔ شریف او پڑھدے ہوندے ہن، زین توں زمین تک دا سفر تھوڑا ہا، شبیر کوں لاہندے ڈھل ٻہوں لڳی ہے۔ اللہ تیݙا بھلا کرے، اللہ تیݙا بھلا کرے۔ انج سمجھ نہ آئی ہووے نا، سر چا ݙیکھ میݙے آلے پاسے۔ انہاں لفظاں دی ترجمانی کریندے ہوئے تبدیل کر کے آکھݨا چاہنداں۔ ݙیکھو، ہر بندے دے تجربے دی بات ہے۔ زین توں زمین تک دا فاصلہ 5 یا 5.5 فٹ ہے۔ ممبر دی عزت دی قسم ہے، میں آہدا ہونداں، زین جلدی چھوڑیس، دھرتی تے چرکے آئے۔ لہہ ڳئی حسین تے کس ڳئی حسین، جو میں تیکوں معجزہ سݨاوݨے۔ بی بی کبوتراں دے کول آ ٻیٹھی ہے، آہدی ٻیٹھی ہے، کبوترو، میکوں ہئی بھرا دی وصیت۔ میں تہاݙے داݨے پاݨی دا رکھݨا ہئی خیال۔ ݙیکھیں میݙے آلے پاسے عزادار آندے رہسن، ٻہندے رہسن۔ علی دی دھی آہدی ٻیٹھی ہے، تھوڑی دیر بعد میکوں مل ویسن زیور۔ میں شام ٹر ونڄݨے۔ بی بی آہدی ہے، ہو سنڳدے میں تہاݙا خیال نہ رکھ سنڳاں۔ بی بی کبوتراں کوں آزاد کیتے، علی دی دھی دے خیمے دے اتوں کھڑ کے کبوتراں ست چکر لائن۔ ڈھیر چہرے ہن جیڑھے میݙو تر تر کے ݙیہدے ٻیٹھن۔ اے چیزاں بزرگو ممبر تے نہیں ہݨ پڑھیاں ڳئیاں۔ اے بزرگاں دی محنت ہئی۔ محنت آلی ذاکری سݨ سنڳدا ہوویں تاں تیکوں میں ہک جملہ سݨویندا پیاں، ذکر دی عزت دی قسم وی وت مقتل اچ آئے نا۔ کوئی شبیر دا خون اپݨے پراں تے ملیندے، کہیں سینے تے ملے، کہیں سر تے ملے۔ کبوتر ہک ݙوجھے توں نکھڑین۔ ہک کبوتر روایت کریندے، آہدے میں ہک جاہ تے آیاں، میں ہک درخت تے آ ٻیٹھاں سہی کڈھݨ واسطے، میݙے ارد گرد پرندے جمع ہوئن، میکوں اپݨی اپݨی ٻولی اچ آہدے ہن، ݙسا تیکوں کون مریندا رہ ڳئے؟ اللہ تیݙا بھلا کرے، تیݙی توجہ ہو آئی ہے۔ میݙی سئیݨ کوں بھاݨی ہر بندے دی ہنج ضرور آسی۔ مصائب پنی ہوئی خیرات ہئی۔ کون مریندا رہیے؟ کبوتر آکھے، کہیں نہیں مارا۔ ہاں، وت پراں اچوں تازہ خون کیوں آئی؟ کبوتر آہدا ہئی، کربلا اکبر دا بابا مارا ڳئے۔ ہائے ہائے، جیندی توجہ ہوئی اوندی ہائے نکل ڳئی ہے۔ کربلا اکبر دا بابا مارا ڳئے۔ پرندے آہدے ہن، ساکوں کربلا گھن ڄل، اساں ونڄ کے اوکوں دے اکبر دی مکاݨ ݙیندے ہیں۔ اے کبوتر پرندیاں کوں نال لا کے کربلا آئے۔ ختم میری نوکری توں ہک ویݨ کرینداں۔ کربلا آئے۔ کوئی پراں تے ملیندے خون، کہیں سینے تے ملے، کہیں سر تے ملے، مکاݨ ودے ݙیندن۔ کبوتر روایت کریندے آہدے، یا سیاہ اندھاری چلی ہے، تقدیر ساکوں ہک ݙوجھے توں نکھیڑا ہے۔ جن جیندا منہ ہے نا، او پرندہ اݙیں ٹر ڳیا۔ کبوتر روایت کریندے آہدے، میݙا رخ سدھا مدینے آلے پاسے۔ ایہو بادشاہ دا پالتو کبوتر، میں ویݨ پیا کرینداں، تیݙی جیڑھی ہنج نصیب دی ہے، او آ ویسی۔ کبوتر آہدے، 11 محرم دی فجر ہے، مدینے دے ٻاہروں اے کبوتر بادشاہ حسین دا پالتو کبوتر مدینے دے ٻاہروں ہک کھجی دے درخت تے، کھجور دے درخت تے آ ٻیٹھے۔ اتھائیں ہکا ڳل ݙسینداں تے ویݨ کرینداں۔ اے یہودی دا باغ ہے۔ تونسے دے گرد و نواح دے مومنین، میں آہدا ہونداں، اللہ بخت ݙیوے تاں ہک اولاد ہی نہیں ݙیندا۔ غربت ہووے تاں ست ست پتر ای ݙیندے چا۔ یہودی ہے، امارت اس۔ اللہ ہک دھی ݙتی ہے، جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، سر چواہے۔ اللہ ہک دھی ݙتی ہے، اکھاں توں اندھی ہے، کناں توں ݙوری ہے، جسم دے مرضاں اچ مبتلا ہے، ٹر نہیں سڳدی۔ یہودی کئی کئی دفعہ نال لا کے ایں باغ دی سیر تے گھن آندا ہے۔ نیاز حسین جتھاں جاہ ملدی ونڄے، ٻہندے ونڄا ہے۔ میں شبیر دے خون دا ہک معجزہ پڑھݨا چاہنداں، جتھاں جاہ ملے۔ اڳیں دھی کوں نال لاوے ہا، باغ دی سیر تے گھن آوے ہا۔ 10 محرم، جمعے دے روز فجر دے ویلے دھی کوں نال لا کے اپݨے باغ دی سیر تے گھن آئے۔ دھی کوں آکھیسی، میری دھی، اے کھاݨا پاݨی، شام ہوسی، آساں تیکوں گھن ویساں۔ میں آہدا انہاں کوئی پر تقدیر دا لڳے، یہودی شام کوں واپس نہیں آ سڳا۔ انوں 11 محرم دی فجر بادشاہ حسین دا پالتو کبوتر اوہی درخت دے تلے اتے آ ٻیٹھے، جیں درخت دے تلے یہودی دی دھی ٻیٹھی ہئی۔ ایندے پراں توں نہ سہی، چاچا بزرگا، ہک تازہ خون دا قطرہ ڈھٹھا ہے، جیڑھا یہودی دی دھی دی پیشانی تے آئے۔ تیݙی ہائے نکل ڳئی ہے، ہݨ تیݙی ہنج ضرور آسی۔ ٻچی آہدی ہے، میں پسینہ محسوس کیتا ہے۔ ٻچی آہدی ہے، میں ہتھ مارے۔ ایہو ہتھ مریندے مریندے، ٻچی آہدی ہے، میں اکھاں تے گھن لئی ہے، میکوں اکھیں دا نور مل ڳیا۔ اللہ تیرا بھلا کرے، رووݨا وی رو پوویں، منت ترلا ہے کوئی نہ تیݙا۔ میں ہزار دفعہ آکھاں چاچا بزرگا، آہدی ہے، میکوں اکھیں دا نور مل ڳیا، میں سݨی سڳدی ہاں۔ ٻچی آہدی ہے، میں ارادہ کیتے اٹھی کھڑاں، میکوں طاقت محسوس ہوئی ہے، میں اٹھی کھڑی ہاں۔ ٻچی آسے پاسے ݙیہدی ہے، کہیں ویلے سڄے، کہیں ویلے کھٻے۔ ہکل مار کے آہدی ودی ہے، ݙسا، میݙا محسن کتھے، جیں میکوں صحت گھنا ݙتی ہے۔ اللہ تیݙا بھلا کرے، اللہ تیݙا بھلا کرے۔ نوکراں، پتراں دی حیاتی ہووے، میں نوکراں سئیں۔ ٻچی آسے پاسے نگاہ دوڑا کے ہکل مار کے آہدی ودی ہے، کہیں میݙا محسن ݙٹھا ہوئے، جیں میکوں صحت گھنا۔ اللہ تیݙا بھلا کرے۔ نوکراں سئیں، جیڑھا لفظ ہݨ پیا آہداں اپݨیاں ماواں بھیݨیں واسطے پیا آہداں۔ منبر دی عزت دی قسم ہے، یہودی دی دھی باغ وچ پھردی ودی ہے، ڳلیندی ودی ہے، ہکلیں مریندی ودی ہے۔ جیڑھا سارا ݙینہہ نہیں آ سڳا، 11 محرم دی فجر آئی، باغ وچ آئے۔ اوہی درخت دے تلے آئے، جتھاں دھی کوں ٻہا ڳیا، دھی نظر نہیں آندی۔ جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، سر چوائے۔ یہودی ٹردا ہویا ہک درخت دے کول آئے، دھی کنڈ کیتی کھڑی ہئی، ݙیکھݨ میݙے آلے پاسے۔ یہودی کنڈ آلے پاسے آ کے آہدا کھڑے، ٻچڑا، کتھائیں میݙی مدتی بیمار دھی کوں ݙٹھا ای کوئی؟ اللہ تیݙا بھلا کرے۔ اللہ، شرما نہیں نا یار، شرما نہیں۔ ہتھ نہ جوڑو نوکراں، نوکراں سئیں، پتراں دی حیاتی ہووے، ہتھ نہ جوڑو، ہزار دفعہ آہدا رہواں۔ یہودی کنڈ آلے پاسوں آ کے آہدا کھڑے، ٻچڑا، کتھائیں میݙی مدتی بیمار دھی کوں ݙٹھا ای کوئی نہ؟ ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ۔ نوکراں سئیں، نوکراں، کتھائیں میݙی مدتی بیمار، نوکراں سئیں، کتھائیں میݙی مدتی بیمار دھی کوں ݙٹھا ای کوئی نہ؟ اس ویلے ٻچی رخ پھیرے، پیو دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، بابا، میݙا ݙیکھ، میں تیݙی مدتی بیمار دھی ہاں۔ یہودی آہدے، میݙی دھی صحت کیویں ملی ہئی؟ اس ویلے بابے ݙے ݙیکھ کے آہدی ہے، بابا، ذرا میݙے نال آ۔ پیو کوں نال لا کے اوہی درخت دے تلے آئی ہے، آہدی ہے، بابا، اتھائیں ٻہا ڳیا ہویا ہا میری دھی۔ آہدی ہے، بابا، سارا ݙینہہ انتظار کریندی رہی ہاں، تساں تاں نہیں وے آئے۔ آہدی ہے، بابا، اڄ فجر ہوئی ہے، میکوں پیشانی تے پسینہ محسوس ہوئے۔ آہدی ہے، بابا، ہتھ مارے، میں ݙیکھدا کیا ہیمی، میݙے ہتھاں تے کہیں نبی دا خون ہے۔ آیا کہیں امام دا خون آ، جیں میکوں صحت گھنا ݙتی۔ شرما نہیں نا یار، شرما نہیں۔ جیڑھا بندہ میں نہ سݨدے، نوکراں سئیں، کہیں نبی، نوکراں، پتراں دی حیاتی ہووے، کہیں نبی دا خون ہے یا اللہ ڄاݨے کہیں امام دا خون آ، جیں میکوں صحت گھنا ݙتی ہے۔ بھائی جان، تھوڑا جی آواز ودھاویں۔ ذکر دی عزت دی قسم ہے، جݙاں ایہا ڳل کیتی ہے، ݙکھائے جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، یہودی اتاں نگاہ کیتی ہے تاں بادشاہ حسین دا پالتو کبوتر ٻیٹھا ہئی۔ یہودی آہدے، ݙسا، کتھوں آندا پئیں، کہیں دا خون ہے؟ او چلا کبوتر آہدا ہئی، مکاݨ ݙیوݨ آیا، کربلا اکبر دا بابا مارا۔ ہائے او میݙا اللہ، سارے یار، سارے رل کے ماتم کرنا۔ جی کراں ختم۔ کربلا اکبر دا بابا، نوکر ہیں چاچا، پتراں دی حیاتی ہووے۔ کربلا اکبر دا بابا مارا ڳئے، ختم۔ ادھا منٹ حسین دے ذاکراں توں معافی منگ کے، منبر دی عزت دی قسم ہے، جݙاں آکھس کربلا اکبر دا بابا مارا ڳئے، یہودی آہدے میݙی دھی اڄ لوں اساں نبی دا شکریہ ادا کریندے ہیں، میں پورا خاندان نال لینا، اوندا شکریہ ادا کرو۔ اوندے پتر دے خون میݙی دھی کوں صحت گھنا ݙتی ہے۔ انوں یہودی ٹرے یا انوں کبوتر اݙے، اللہ دے نبی دی ضریح تے آیا۔ ہکل مار کے آہدا ای قبر چھوڑ ٻاہر آ، پتر کربلا مارا۔ ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ۔ پتر کربلا مارا ڳئے، جیں لفظ دی خاطر میں اتنی تکلیف ݙتی ہے تہاکوں۔ او شریفو، اتھاں تے حالت آئی، جیڑھی سارا ݙینہہ نانے دی ضریح تے ٻیٹھی رہی آئی۔ ہکل مار کے آہدی آئی، نانا ݙسیا، میݙے بابے اکبر پرنائے یا کوئی نہ؟ او شریفو، دیواراں دی ٹیک گھندی حسین دی دھی اپݨے ویہڑے چ آئی اے۔ بی بی ݙٹھا کیا ہے، یا دیوار تے سایہ نظر آئے سا۔ ہکل مار کے آہدی اے، کون ہے؟ تیکوں پتہ نہیں، میں غازی دی بھتریجی۔ نہیں یار، نہیں یار، انج نہیں، انج نہیں۔ منبر دی عزت دی قسم ہے، جݙاں آکھس میں غازی دی بھتریجی آں، اکبر دے ونڈے دی بھیݨ آں، شبیر دا پالتو کبوتر اݙے بی بی دے ہتھ تے آئے۔ بی بی بابے دے خون دی خوشبو محسوس کیتی ہے۔ علی دی پوتری ݙیکھ کے آہدی، کڑیے کبوتر، ہک ڳل دا جواب ݙے۔ بی بی کیڑھی ڳل دا؟ آہدی کڑیے ݙسا، میݙے بابے دی کیویں ودی نبھدی ہے؟ کبوتر آہدا ای بابا کربلا مارا ڳئی، مریجݨ دا نام آئے۔ بی بی آہدی ہے، ہکی ڳل دا جواب ݙے، چاچا جو بابا جو مارے ݙسا، میݙا چاچا غازی کتھاں؟ کبوتر آہدے، بی بی چاچے دے بازو قلم ہوئنی۔ رووݨا تاں مقدر دے لفظ آخری آئی۔ کبوتر دو ݙیکھ کے آہدی ہے، کوئی ڳل نہ پچھدی۔ ہاں بی بی، کے آہدی ہے؟ رو کے آہدی ہے، ݙسا وت میݙیاں پھپھیاں دی کیویں ودی؟ کبوتر آہدا ای